شادی تے جیڑھے ڄݨے کوں چنڳا گھمر مریندا ݙکھائے، سمجھ ونڄائے اس شادی تے پچھا ہویا کونی۔ اݨ پچھے ڄݨے شادی تے انجے لٹکے سا پار گھمر تے ولٹینے تے انہیں نے بندہ آہدے ݙاݙی دا پرنے ونڄے۔ جیڑھے ڄݨے گھمر ننے مرینے، سائیڈ تے ٻہہ کے ݙیہدے ٻیٹھے ہوندے نے، او حقیقت اچ ہوندے بڑے سیاݨے نے۔ او ٻیٹھے ہوندے نے، اسے تاڑ اچ کوئی بھرا چپل لا کے گھمر ماریا جو اساں چپل چواں ہا تے تمبو چوں نکلاں ہا۔ ہݨ تاں بھئی بندہ آوانڈ گوانڈ دی مسیت اچ نماز پڑھݨ توں ہی ݙردے بھئی کتھائیں راتیں کوں شے چائی ڳئی تاں میݙے متھے نہ لڳ کھلووے۔ کوئی ایسا دور آ ڳیا، اڄ کل تاں چرسی مسیتاں توں انہیں ٹلدے پڑھدے نماز کھلے ہوندے نے تے کرینے تاڑ کھلے ہوندے نے بھئی ݙیکھاں کم دی شے کتھے پئی اے۔ کل ہک بندہ چندے آلی بکسی پٹی کھڑے نائی، میں ونڄ اڳوں پرانس، میں کہا لالا اورا ݙے، اللہ واسطے لائی اسے، تیݙے واسطے نسے لائی۔ بھراؤ گھر دے کم کرو نہ کرو، کم از کم سکھو ضرور۔ زندگی، زندگی چ اوکھا سوکھا ٹائم انسان تے آنا رہنے، انسان اس وقت وت محتاج کہیں دا نہیں ہونا۔ شہر اچ کیڑھا شرم اے، سوائے ڳوہے کتروݨ توں میں سارے کم اپݨے ہتھاں نال گھر دے کیتن۔ کٹوی پکائی اے، چاہ بݨائی اے، کپڑے دھوتن، تھاں بھانڈے مانجھم، گھاہ کپے، ڳاں چوئی، آٹا ملے، تنور ٻالے، حتیٰ کہ ہک ݙو دفعہ تاں ٹکر ہی پکائے، بھلا پکا کہیں کھاتے دا نہیں جو ڳوڳیاں چار چنڈیاں کر ٻانام۔ دوستو، اڄ دے دور دے وچ جیڑھی ڳالھ کیتی، پوائنٹ ٹو پوائنٹ کیتی، کہیں کولوں وی ہݨ لمبیاں چوڑیاں سݨݨ the time کونی رہ ڳیا۔ اڄ دے دور دے وچ اڳلاں دا ہاں انہیں وس لڳدا، اڳلے ابھرین ہا تاں پیسے ݙین ہا۔ او دور ڳئے جیلے لوک لالے عطاولے آلے گھنٹے گھنٹے دے ڳاݨے لا کے ککراں نال ٹیک لا پونا۔ اڄ کل بھئی 1 منٹ ہی کہیں کولوں کونی رہ ڳیا، 2 منٹ توں ٹپ تاں اڳلے آہدن پرے کرے، انجے دبی کھلے۔ شیشہ وی شنا گھر نہ ہووے تاں بندہ چنڳا بھلا ٹائم بچا گھندے، شیشے تے ٻہہ ونڄ تاں گھنٹے دا پتہ ہی نہیں لڳدا، کوڑا جا ڄݨا ہوسی تے شیشہ جیب اچ پائی اتا ہوسی۔ شیشہ خدا دے بندے رناں کݨ ہونے، ڄݨاں کݨ تاں شیشہ ہونا ہی کونی، ڄݨاں کوں تاں ٻاہروں سنگی ساتھی جو ݙسینن چا لالا مچھاں تے لم لڳا وتئی پونجھ چا۔ میں مذاق کریناں، خبر نہ مئی تساں منہ بݨا گھندے ہو۔ میں اڳے آکھا ہئی، مکھاں مولیاں کوں پھوس اچ کھنڈ رلا ݙے تئی حلوہ سمجھ کے کھا ویندن۔ ہک مولی محسوس کر ڳئے، میݙے مامے کوں گلہ ونڄ دبا۔ بھئی قسمے تساں میکوں ٻہوں چنڳے لڳدے ہو۔ بھئی مولویو، ہک تاں تہاݙے توں میں ݙردا ہی ٻہوں ہاں جو ݙاڈھے لوک ہو۔ ہکا میں تہاݙے توں نہ ݙردا، کاں ہی تہاݙے توں ٻہوں ݙردن۔ کاں تاں اس وجہ توں ٻہوں ݙردن بھئی کتھائیں مولی فتویٰ نہ لا ݙین کہ کاں حلال ہے۔ ٻاہرلے ملکاں دے وچ اگر ٻچیاں دے امتحان نیڑے لڳن تاں ماء پیو کوئی استاد لبھیندن بھئی تیاری کروانس، نمبر اچھے آویسو۔ ساݙے پاکستان وچ ٻچیاں دے پیپر نیڑے لڳن، ماء پیو شفارش لبھیندن بھئی کوئی شفارش لبھاں، متاں کنجر کوں کوئی شفارش آلی پیش چڑھے تے نکلا ونڄے۔ ٻاہرلے ملکاں دے وچ ملازم ڈیوٹی سمجھ کے ڈیوٹی ݙیندن۔ پاکستانی ملازماں دی کوشش ہونی ہے کوئی ݙاݙی ݙاݙا مریا جو لیٹر ݙیواں ہا تے چھٹی ونڄاں ہا۔